اے حقیقت اگر تماشا ہے، ول تاں سارا سفر تماشا ہے۔ ساݙے اندر ہے کوئی تماشائی، جیڑھا آہدے نہ ݙر تماشا ہے۔ اوں ݙکھیجے تاں ڈھیر رستے ہن، ایں ݙکھیجے سفر تماشا ہے۔ اپݨے ہووݨ دا کوئی حوالہ ݙے، کجھ نہ کجھ توں وی کر تماشا ہے۔ موت ہک تلخ جھئیں حقیقت ہے، زندگی مختصر تماشا ہے۔ کیا کریجے اگر نہ تھیوے تاں، کلہے سر تیں سفر نہ تھیوے تاں۔ اوکوں بدنام کر ݙتا ویندے، کوئی اتھاں معتبر نہ تھیوے تاں۔ ہݨ تیݙا ذکر کر تاں ٻیٹھے ہیں، ہݨ غزل مختصر نہ تھیوے تاں۔ جیکوں اللہ دا واسطہ ݙیندیں، اوکوں اللہ دا ݙر نہ تھیوے تاں۔ مہربانی۔ شاعری کوئی مزاج نہیں میݙا، ڳالھ ٻی کوئی اگر نہ تھیوے تاں۔ شاعری کوئی مزاج نہیں میݙا، ڳالھ ٻی کوئی اگر نہ تھیوے تاں۔ یار توں وی تاں نہ تھیا ساݙا، زندگی وی اگر نہ تھیوے تاں۔